الجزائر. كل يوم ندو بزاف لديسيزيون، كاين اللي ملاح وكاين اللي لا. On a pris des risques. مع بعض nous avons traversé les frontières باش نربحو وربحنا. رحنا لبلدان بعيدة ولقينا المنافسة، من الجزائري دائما واقف معنا. مع بعض نروحو بعيد، ورانا واجدين المكثر. كيما نتوما اوني فيغ كي نرفدو على بلادنا، مي ما نزربوش روحنا وما ننساوش واش علمنا الباسي. عشنا الفرحه ما عشنا وسيله ديفيت، لازم ندوقو الخساره باش نعاودو نوضو، ونوضو خير من الاول. الجزائر ما تروح حتى بلاصه بلا بيكم، باسكو اليوم اللي نبنوا المستقبل. Offrons et exigeons le meilleur. Ma'abad, nous allons défendre nos couleurs. Nous vous remercions pour la confiance et le destour Hafina, que ce soit Hna ou la Felkharaj. Nous serons à la hauteur et nous vous rendrons fiers. Ma'abad, nous sommes déjà allés loin. Et nous le ferons encore demain. تحية الجزائر. موبيليس، معا نصنع المستقبل.